اللہ تعالیٰ فرماتے ہیں والذین آمنوا اشد حبا للہ یہ بھی ایمان ہوئے چھو اس اللہ تعالیٰ فرماتے ہیں یہ زبردست محبت اللہ تعالیٰ سنتے ہیں گو پروردگار چھو ایمان ہوئے چھو دلش کیفیت پانے بیان فرماون یمے کان کام کرن محض تہ رضا خطر تہن محبت چھو ویطعمون الطعام علی حبه مسکینا و یتیما و اسیرا یم چھ کھاناون چاناون کیا تہندس محبت اس مز تہندس یتیمن مسکینن تہ کدن شنا قرآن پاک اس میں لکھیت وآت المال علی حبه ذوی القربا والیتاما والمساکین یم چھ مال بگراون کیا چھ بگراون مال علی حبه تندس محبت اسمو تندس فرموك الحب لله والبغض لله يا الحب في الله والبغض في الله فرموك يعني صور چیز اللہ تعالی عطا کر کیا کیا کوشش جی کیا من احب لله وابغض لله واعطى لله ومنع لله فقد استكمل الايمان یعنی صور چیز گئی عطا ایمان کامل گوس عطا کیا ییلی محبت کرن کانس سید محض خدا سین خاطر اگر بغض تای کانس سید محض خدا سین خاطر ییلی دی کانس تو خدا سین خاطر ییلی ات پاتر تو خدا سین سوال خدا سین خاطر ات پاتر دن کیا گو تمس پتہ اس گڑ بڑ کرن کیاش کرن اس پونس نو سمری پر چون دام دل میں نی میشن کی میشن یہ ہے کہ گو رکاون کم اس کرے فقط دستم الایمان ایمان مکمل